نہ واب واب انت نہ آگہی ایں، کجا اے بازار نندگی ایں۔ زمین ءَ اوستانی درپ گوناں، اے آزمان جاہے گوارگی ایں۔ منارا آدینکے کسگا ایں، ترا کہ ہر روچ چارگی ایں۔ تو میر دمبرتگئے گناہاں، منا اے امروز چارگی ایں۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں۔ وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ چہ پسنی ءَ منیر مومن ءِ شونکاری ءَ چاپ ءُ شنگ بیوکیں تاکبند گدار 2013 ءِ اگست ءِ تاک ءَ اصغر ملنگ دانکے پہ میر عمر میر ءِ شاعری ءِ سرحال ءَ نبشتہ کنت کہ پلے گوات ءَ اندیم انت ءُ منی ارواہ گیابانے، داں اے وہد ءَ میر عمر میر ءِ شاعری ءِ سرجمیں مڈیاں۔ من ہر مدام کہ میر ءِ شاعری ءَ واناں، من ءَ ہمے سما کپیت میر چیزے ءِ شوہاز ءَ انت۔ چو زانت کہ من ءَ چی ءِ شوہاز انت، بلے چو نہ زانت کہ من ءَ کجا شوہازگی انت۔ میر ءِ شوہاز چو ہما دزیں درد ءِ وڑا انت کہ بالاد ءَ انت ءُ زانگ نہ بیت کہ کجا انت۔ بلے میر ءَ گیشتر شک وتی ساہگ ءِ سرا انت، پمشکا برے ساہگ ءَ ساڑائیت ءُ برے پہریزیتی۔ من ہمے ترس ءَ وتی ساہگ ءَ پہریز کناں۔ بیت ہر کس چہ وتی جند ءَ توانا کپتہ، یا مرچی جند ءِ ساہگ ءِ ہمراہی ءَ ما تلوسیں۔ تو چہ پیما اے زمانگ گوں وتا ہمراہ کتہ؟ میر ءِ شئیرانی تہا مارا باز جاگہ لبز ساہگ گندگ ءَ کئیت، بلے میر ءِ شاعری ءِ مستریں ازمکاری اش انت کہ ساہگ ہچ جاگہ گوں وتی لبزی معنویت ءَ بندوک نہ انت ءُ برے چہر ءُ برے شبین ءُ برے چیدگی رنگ ءَ درانگاز انت۔ میر ءِ شئیری درشانداب آئی ءِ شاعری ءِ زیبائی انت۔ ما میر اے زمانگ ءِ چمانی ساہگیں، گوما بکنت ہر کسے درہبات سمبہی۔ عمرے بیت ساہگ ءِ شوہاز ءِ نپا ریپینتہ، پہ ما دردیگ کئے دنیا ءِ جہان ءَ دروہی۔ روچے یک ساہگے عوض کنئے، روچے یک ساہگے عوض کنئے، چونیں بے موسمیں تبے دارئے۔ یا کہ میر ءِ اے شئیر ءَ بچارت کہ انچو زیبا انت، ما ہمے سرپد باں کہ اے وڑیں شئیر دائم ابدمان بنت ءُ شاعر ءِ پجار جوڑ باں۔ ساہگانی کروجگ کیا باوریں، بیا منی دیدگاں شہر پیداوریں۔ برز ءِ داتگیں درداں ساہگ جاہے چہر ءُ شبین انت ءُ جاہے چیدگ انت، بلے شاعر ءِ درشانداب انچو محکم انت، گوں لبز ءِ کماہگ ءَ شئیر ءِ شئیریت چہ معنویت ءَ بالاتر گندگ ءَ کئیت۔ ساہگانی کروجگ کیا باوریں، بیا منی دیدگاں شہر پیداوریں۔ میر گوں وتا دو کارستیں، من ءُ تو۔ اگاں میر ءِ منا بچارت، ہچ جاہ ءَ میر ءَ چہ وتا گستا نہ داشتہ۔ اگاں میر ءِ توا بگندئے، ہر جاگہ میر ءِ ساہ ءِ وڑا ہمراہ انت۔ تہاری ءَ وہدے کہ میر ءِ ساہگ دمانے گسر کپی، گڑا میر سک نگیگ ءُ چک ءُ پد بیت، باریں من ءُ تو منی ہمراہ انت یا اناں۔ ہمے گسر کپگ ءُ یکجاہ بوگ ءِ دمان ءَ میر وتی شوہاز ءِ ترانگ ءَ کپیت ءُ وتی کارستاں گوشیت۔ تو منی بے ہالی ءِ درداں کجا بے ہال بئے؟ دوری ءَ تئی ءَ منا گوں تو پدا یکجاہ کتہ ءُ میر منا نئیلیت تئی ترانگ بگریواں ساہتے۔ آگہی ءَ واب ءِ کوراسی پہ من جلوہ کتگ۔ شپ ہلاس بیت، روچ در کئیت، مرگ بالا رواں، پل سرپنت، پاتو گلاں امباز کناں۔ لس مخلوق ءِ دل ءَ اے قدرت ءِ ہمروچیگیں کاروبار انت، نہ جیڑگ نہ ہیالے، بلے میر اے دراہیں ندارگاں دگہ رنگے ءَ گندیت ءُ سیل کنت۔ آ کجام سوک انت کہ پاتو گلاں امباز کناں؟ اگاں میر ءَ آزمان ءِ برزبالیں مرگ دوستاں، آہانی الہان ءَ ہم زانگ لوٹی۔ اگاں پل ءِ زیبائی دوستیں، کنٹگانی ہم ہیالی گوریں۔ ترا سلامیں تو پلاناں آس پر ریچئے، منا گوں کنٹگاں باندا بگندئے کار کپی۔ ءُ پمشکا میر ءَ وتی اوست گوں کنٹگاں بستہ کہ کوش کشی گڑا پل بے شمار کپی۔ میر ءِ شئیرانی تہا میر ءِ شئیری بنگپ مارا ہچ جاگہ بے زیل گندگ ءَ نئیت ءُ میر لبزانی درانگاز ءَ ہم شر سرپد انت۔ میر مئے عہد ءِ ہما شاعر انت کہ بگپت میر میر اے دنیا ءِ تہا پل ما انچیں کشتہ کہ چہ منا رند زمانگ منا شمشت نہ کن۔ اللہ ءِ میار۔